পাশে ব্যাখ্যানা তো এখানে কেউ থাকে না লেগে أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا حي على الصلاة حي على حي على حي على الله أكبر الله أكبر لا إله إلا الله فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشانه، وأشهد أن نبينا محمدًا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم تسليما مزيدا. أيها المسلمون، الدين كمل بموت النبي صلى الله عليه وسلم، والرؤيا لا يثبت بها شيء من الأحكام. قال الشاطبي رحمه الله: فائدتها أي الرؤيا البشارة أو النذارة خاصة، وأما استفادة الأحكام فلا.
والله حفظ نبينا عليه الصلاة والسلام: من رآني في المنام فقد رآني، فإن الشيطان لا يتمثل في صورتي. متفق عليه. ومن رأى النبي صلى الله على أنه خير من غيره، ومن رآه على غير صفته الواردة في السنة فهي أضغاث أحلام. والخير في اتباع النبي صلى الله عليه وسلم. ثم اعلموا أن الله أمركم بالصلاة والسلام على نبيه، فقال في محكم التنزيل: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على نبينا محمد، وارض اللهم عن خلفائه الراشدين الذين قضوا بالحق وبه كانوا يعدلون: أبي بكر وعمر وعثمان وعلي، وعن سائر الصحابة أجمعين، وعنا معهم بجودك وكرمك يا أكرم الأكرمين. اللهم أعز الإسلام والمسلمين، وأذل الشرك والمشركين، ودمر أعداء الدين، واجعل اللهم هذا البلد آمنا مطمئنا رخاء وسائر بلاد المسلمين. اللهم أصلح أحوال المسلمين في كل مكان يا رب العالمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم وفق إمامنا وولي عهده لما تحب وترضى، وخذ بناصيتهما للبر والتقوى، وانفع اللهم بهما الإسلام والمسلمين يا ذا الجلال والإكرام. ووفق جميع ولاة أمور المسلمين للعمل بكتابك وتحكيم شرعك. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله العظيم الجليل يذكركم، واشكروه على آلائه ونعمه يزدكم، ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا अस्सलाम वालेकुम नाज़िर। तो अगर हमारा चैनल मक्का लाइव पसंद आए तो मक्का लाइव को शेयर कीजिए, सब्सक्राइब कीजिए, बेल आइकन पर ज़रूर क्लिक कर लीजिएगा ताकि ऐसी बहुत सारी वीडियो आप लोगों को मिल सकें। साथ ही हम आपके साथ शेयर करने वाले हैं गुंबद खज़रा के नज़ारे, गुंबद खज़रा के अंदर के मनाज़िर जो कि हमारे प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम का रोज़ा मुबारक है और सुनहरी जालियाँ हैं, जहाँ पर उम्मी आयशा और हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम, हज़रत अबू बकर के साथ हज़रत उमर फ़ारूक, सारे जो उनके सिद्दीक़ हैं वो मौजूद हैं। तो हम आपको दिखाएंगे, तो हमारी वीडियो को
کیجیے لائک شیئر اور سبسکرائب، اور ساتھ ہی بیل آئکن پہ ضرور کلک کیجیے گا تاکہ نئی آنے والی ویڈیو کا نوٹیفیکیشن آپ لوگوں کو مل سکے۔ تو ہوپ کہ آپ کو ہماری ویڈیو پسند آئے گی، اور یہ ہیں جمعۃ کے نظارے مدینہ منورہ کے۔ اپنا بہت خیال رکھیے گا۔ نیکسٹ ویڈیو کے لیے اللہ حافظ۔